العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صلى على محمد آل محمد واجل فرج آل محمد بابا زي بلند صلوات دعائے وارث زمانہ تہاڈا ٹولایا قبول فرما بانیان دا پر خلوص تمام بارواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرما مومن مومنات جو بیمار ان مالک صحت دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے بھائی دی والدہ ماجدہ بیمار ان اللہ صحت دے بادشاہ دا ظہور ہوئے سین دا گھر وسے تواریاں ساری آنکھاں دیکھیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں بابا أعوذ بالله بسمي العليم من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات مهرباني الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة جليلات مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جنب دفنوي دليلاتي والمغصوبة جهرا جدا لطي جدا لي آئي سيدة النساء العالمين قبل کرك صلوات کربل دی سرحد تے کھڑ کے کیتی عمر مسائب کلام تکمیل تیری دا آخری پرچا پئی ویندیاں دیوان یار سونے رو پیو تکمیل تیری دا آخری پرچا پئی ویندیاں دیوان ديوانا
کھڑی کوان ملسا کوئی دیوی رن پیغام ہن تھک پیاں دکھاں بوسا میرا آخری سمے جڑے رو پیو لکھ دفعہ پڑھا بندہ کو سمجھ نہیں آئی جڑا دوجی دفعہ ٹری پاسے شام دے سامنے شہید اعظم دی قبر اتھوں پہ گزر دن بھین دے محمل مہاری جی آکھی مہاری میں کو حسین دے خون دی خوشبو پئی آندی غریباں دے سامنے بھرا دی قبری بیبیا دی ویسا نہیں غریباں دے میری منے نا تے کو شام ننے وینا آدھی اٹھ رو میں بھراواں نال کوئی گل کرنی تیں تاں میں پیا دا کربل دی سرحد تے کھڑ کے کیتیں ام المصائب کلام تکمیل تیری دا آخری پرچا پئی ویندیاں دیواڑا مکمل نہیں ہوئی اٹھ ٹر پائیں مہاری اٹھ کیوں ٹورنی غریبا دے اما کانڈ زخمی ہے آدھی اوہ جانن انہ تے سارا فیصلہ اللہ دی عدالت بروز میں شر نانے دے سامنے اٹھ ٹرین دا جل ٹر دے اٹھ دی کانڈ دے بہ کے میں بھراؤں نال آخری گل کرے دی جڑے سوار بیٹھے ہو اٹھ ٹر دے ویندن بھین بھرا دی قبر دے پاس لے کے آدی ویندی میرا ایوں سفر اخیری ہے نمیے وطن تے قبر نصیب تیرا نانکا شاعر تا دور ہے ویرون ہی وی پیو دا شہر نانکا شاعر تا دور ہی ویرون ہی وی پیو دا شہر راہی آئے تلا دے سن تیری مار گئی ہے بھین غریب بسم اللہ کر راہی آئے تلا دے سن تیری مار گئی ہے بھین
جڑے رو پئے ہو قافلہ ٹر پیا دیگر ڈھل گئی ہائی جڑا ایو قافلہ دمشق دے بہر ایک باغ وچ پہنچا تارے بچڑے جیویں اے باغ او ہے جڑا مسافر ہے شام دی اپنی ملکیت آئی جناب جعفر تیار نے ہبا کیتا ہی بی بی اماں جی آکھی اماں اے جڑا باغ ہے میرے جنا پہلی دفعہ آئی حامی اتھائیں ایک درخت آئی جندلال میرے بھرا دے سارا لسان کھڑائی آنے بی بی آدھی بانج دیکھ اگر درخت کھڑائے سجڑا دیا نشانیاں چنیاں لگ دیا میں درخت لے دی جڑے رو پائیو سیدہ 19 محرم جھولی چائی کھڑا شالا بھینی دے بھرا بے موسم نہ مرن جام ریالے اللہ دی تقدیر دا فیصلے بھرا بابا مر ویندن بی بی آندین پرچاون 20,000 عورت بیٹھی ہوئے آمن علی بی بی کو پتہ لگ ویندا ہے بھین کتھا بیٹھی انہاں دے بھین ہوندن وکھرے آمن علیاں مستورا بھینی دے گل پیندیاں بہیں تے کریندیاں بھین بابا تو بزرگیں پہلی بھین بادشاہ حسین دی جایا کہ اما درخت دیکھا کھڑا ہے آدن فضا آوے درخت دی ہر ٹہنی چو خونے سفید رنگ دے کوئی پرندن جڑے پر مس کرندن گردنا چپیندن گردنا کئی جھن کے مر ویندن کوئی حسین حسین کر کے اڑ وے حقل مار کے ادھی علی دی دھی آ بھرا دا معجزہ دے تو سا چپ کر گئے وے پہلی بھینے جائیں درخت کو گل لے پہلا بین کر کے ادھی حسین بھین ود شام ہی ودھی آئی دوجا بین کر کے ادھی حسین پکھی مردے ویندن بھین جین دی آئی تریجا بین کر کے ادھی حسین حسین اجا بھین چوکھا جیون آئی جائیں لکی تسنا حسین حسین دا بین بابا بھول کے حسین دے ذاکر پڑھ ویندن جو ایک مکانی آئی گدا مکانی نہ آکھیں یہ جڑے دھیاں بھینی کو نار رلا کے آئیں اے مکانی علی دی دھی دا قاتلی مکانی نہیں اپنے دور دا ابن زیاد شمر آکھ تا ٹھیک ہے ابن ملجم آکھ تا بالکل ٹھیک ہے یہ لانتی لئی ودائی پانی تین سنے حسین حسین دا بین تہائی دشمن حسین سمجھ گئے لگ دی کوئی حسین دی بابا اندے ہاتھ ہی چاہی ظلم دا سباؤن جڑے بزرگ بیٹھی ہو تو سا سمجھ گئے ہو این بی بی پاک کو ذرا بی میں ماریے جی میں ابن ملجم علی علیہ السلام کو ماری آئی میری فکر مطابق این زیادہ ذرا ماریے تو ابن ملجم کو خوف آئی غازی ہے کیا بات ہے تواری بھائی ابن ملجم کو بابا خوف ہے جو عباس جیندہ ہے اے مطمئن ہے جو ایندہ ہے کوئی نہ اللہ گواہ ماری اس ضرب تے چھٹ گئے نہ ہاتھ حقل مار کیا دیئے سجاد جلدیا ماں مر گئی الحمدللہ سونے آسو آگئے جناب سجاد پاک امہ دا سر جھولی پایا جڑے بزرگ بیٹھے ہو پیشانی چمیس پاسے آسمان دے لے کیا دے اللہ گوارا ہمیں سجاد آج یتیم دھیاں دے پردے ہم نے وستے عبادو وہ بابا جیڑا پردہ ہائی او ڈتس کفن ماں کو کی تس دفن میں دفن آگ چھوڑے تو چپ کر گئے 18 بھرامہ دی بھین شام دے ملکے دمشق تو 9 میل پہلے بھینی آلے بیٹھے ہو جنگل دفنی گئی چپ کر گئے ہو جنگل دفنی گئی اکبر دے پالڑ علی باو کئی آدھن ہکنی بیٹھے کئی آدھن ڈوڑ ہی آخر ماں جو ہس بیٹھا تو ہوسی قبر تے کئی آدھن ترائے دی ہی یقین کرائے چوتھے دین دی دیگر ڈھلی جناب فضا دے مونڈے تے ہتھ رکھ کیا دے اماں جی آکھی اماں اماں اٹھ
كيدي پاسے سجادہ دے وطن سجادی داڑی چمکیا دیئے کیڑا وطن اما مدینہ او تیرے نان محمد دا وطن اما کربلا جو اللہ دیئے حسین دی نگری میڈا ایو وطن جتن تیری رولم ہوئی ماں دی کبھارے جنہ کو پتہ لگ داوے مزامین دا جنہ کو زاکری دا علم جو ہوندی کی وہے تو سمیرو لکھ سو سجات ماں دے مونڈے ترکیا دے اما اے ہے جنگل رزیلان دا ہے ملک بے حیامہ دی ہے نگری میرے پیو دے قاتل دا شہرے تو ہیں میری ماں میں تے کو کلا کیویں رہا ماں چپ کر گئے وے تلیاں ٹیک کے اٹھے آ دیے سجاد بے حیامہ دے ملک رزیلان دی نگری ایک تو ماں کل ہی نہیں رہن دا انصاف نال دسا میں دھی کلی رہا ماں یار کیا بات ہے بابت والی اے سجاد تو ماں کلی نہیں رہن دا اللہ تواری اممہ کو صحت دے میں دھی کلی رہا ماں امام بڑھ کے حکم نہ دے میں چور ونج وطنہ تے شالا رت سکھ ونی میں تھائی راساں جتھائی رول موئی دی قبر قبر علی دبابا سلام کر کے جناب فضا دے ہتھا دے بوسے دے کے دویں پیو پت سلام کر کے ٹر پے اٹھ قدمت گئے حسن فضا سدے سجاد واللہ قریب واللہ بی بی آدھیے داڑھی چما سجاد دی داڑھی چمکے آدھیے جناب باکر دی داڑھی لہ پوئے کوئی قاصد بھیجیں میں کو لگ دائی میں ہے جدا جوانی چڑھا شکلہ اکبر دیا نیسی میں بسم اللہ کا جناب فرمایا اما سجاد دوا دے قاصد ناسی باکر آ پاسی دیاں دے پر دے ہوں رہی اللہ باہم بابا میرے عقیدہ مطابق بادشاہ ودی نگری بیٹھے ہو جناب فضا تحت السرا تو گھن کے عرش اولاد تک دیکھ سکتی تو سا چپ کر گئے وے جیک حسین اممہ سدے دیکھ سکتیے لیکن اے پوتر پہ ویندن کمر تے ہتھ رکھ کے دیتی کھڑیے آدھی اشالہ خیر دال بلو جائیں لے تھوڑے اوڈر تھی گئے لتا ہتھ رکھا اس جیویں بزرگ رکھ دیں کانڈ دیتی رائی جائیں لے اکھی تو اولے تھی گئے کمر تے بوسا دے کے آدھی پوتر ٹور گئے لیں حل گئی علی دی دھی دی قبر دی اما دعا مانگ شالا خیر نال وجل اما زمانہ میرے بچڑاں دا دشمن ہے یار تو سایے دے سونے رومر لگ گئے ہو بابا اے ہائی ٹائم پیشی دا زہرائن دا زہرائن پڑھیس مگر بین تھی گئی علی دی دھی دی جدر رکھنے میرے رکھیں بابا علی دی دھی دی قبر نال مغرب بین پڑھیس ہن جڑے سلطان سنی ودے بے بزرگو چھپ کے ٹر دی آئی کہیں لے قبر تو سجے ویندی بابا کہیں لے کھبے ویندی ایک پتھر دا وٹا لدھس جڑا آلیہ دی قبر نال رکھس کہ میرے سامنے اللہ میں یقین کریں 35 سال ہی پتھر تے سر رکھ کے ستی ہے تو چپ کر گئی ہیں یار تھکی ہوئی بابا ڈاڑی آئی پتھر تے سر رکھ کے سمپائی رات ڈھلی حسین اممہ سڑیندہ آئی بابا نماز شب نماز واجبہ تاقیبات نماز تلاوت کو قرآن یقین کرائے جڑے بزرگ بیٹھے ہو 20 سال اللہ دے کلام چو کلام کی تس کتنے سال بابا 20 سال میں مثال رہے ہوں بچے سمجھ ونجن کوئی پوچھے آپ پانی پیسیں جواباً قرآن دی آیت پڑھ دیئے یگلا سمجھ ویندہ یہا کیتی ہے یا نہ کیتی ہے چپ کر گئے وے قرآن دی تلاوت کر کے پرانی چادر نال علی دی دھی دی قبر تو بہاری ریتی ہے ہائے میں صدقے تھی وہاں بابا پہلی جمعہ رات آ گئی اس دمشق دے بہر زہرین پڑھی اس آلیہ کول جے کو زہرین دی سمجھ نہ آئی اور پیشی دیگر پڑھ کے
سجا تلی دی دھی دی قبر تے رکھیا دی اگر تو اجازت دیویں اج حسین دی دھی کو ملاں وا جڑے نیٹ چلائی بیٹھے نو تا اپنے خیال وچ تو ست میرے دیکھو بابا علی دی دھی حسین دی دھی کو ملاں وا حل گئی ہے قبر ادھی اما وانی سائی میرے سلام ہی دیویں میری دھی کو آکھیں پھوپھی پیا دھی آئی ڈری نہ کر میں تیرے واسطے آئی ہاں بسم اللہ کرا بابا جڑے شام دے سوار بیٹھے ہو میں بسم اللہ کرا جڑے شام دے سوار ہو سڑا ہاتھ کھڑا کرو الحمدللہ دو چار بندے بیٹھے ہیں باقی جڑے نیوے گئے اللہ تو کو گھن منے بابا نو میل ہے نو کلومیٹر نہیں نو میل ہے آلیہ دی قبر تو مسومہ دی قبر ہن تا رستے بساں ہن روڈ بن گئے اوے لے جنگل آئی جنگل دا سفر کی دس نو میل مغرب دیا زانہ میاں مل دیا ہیں جڑے زوار بیٹھے ہوئے جہاں لے باب صغیر دے پچھلے پاسے آ کھڑی شام تھی دی پی آئی بنائی کمزور اس ایک شام دا وسدا سپاہی کھڑا آئی کنڈ والے پاس آ کھڑی شام دا وسدا تڑپ ہے بھاویں شامی یاد ہے بھول دا یا فضائیں نہیں تو نہیں بھول دا میں ہوا وات شام آئی ودی آدھی آئی نہ ودی ہون راندھی تھایا تیرے بچڑے جی میں بابا شام دا بستا جی ضعیفہ میں تیریاں نانیاں ڈاڈیاں دے دی ہاں بچے بہ کے مجلس سنو یار خراب نہ کرو میں تیریاں نانیاں ڈاڈیاں دے دی ہاں اے جیڑی سامنے والی دیوار ہے اے مسافراں والے قبرستان دی ضعیفہ او ہے ادی ایک منہ تلا اسے قبرستان سجاد بھین دفنا گئے یار کیا بات ہے اسے قبرستان حسین دا غریب بچڑا کئے دن بھین دفنا گئے میری بنائی کمزور ہے نشاندہی کرے نے مسومہ دی قبر دی شامیہ دے ضعیفہ آج سوکی حسین دی دھی دی قبر کھول آدھی یہ کیویں آدھے آج جمعہ دی رات ہے یہ چھوٹا دروازہ یبور کر قبر اچوان آج ہر قبر دے سران دی دیوا بلدہ پائی چھکی جاہ جڑی قبر دے سران دی دیوا نہ ہوئے سمجھ بنے حسین دی دھی دی قبر ہے یار تارے بچڑے جی میں تو سمجھتے آباد ہو میں انہاں دیاں اتنا لمبا نہیں پڑھدا کوئی لیکن گھر بادشاہ دی نگری ہے میں تو پڑھنا توجہ میں لوئے بابا اندر قدم رکھس عام مستور نہیں جناب فضا ہائی جڑے سوار بیٹھے ہو لب پئی اس حسین دی دھی دی قبر سجات مزار تے رکھ کے بہ گئی قبر تے بوسا دے کے ادھی دادی ملن آئی مزار ہل گئی دادی جی آئی کوئی میرے سجاد دا پتہ رات رکی اس فضا دھی اجا تو رو دے کوئی محمد باقر دا حال دے دیکھا داڑھی لتھی اس ادھی جڈا لتھی گھن نہ سا چپ کر گئے وے بابا اللہ جانے کتھو گھدا سدیوے دا سامان اے نکیاں دھیاں لے جڈاں دی سجا دفنائی آئی دیوا اج بلس سراں دی دیوا بالس مغرب عین پڑھی اس مسوما نال تلیاں ٹیک کے اٹھیے تہجد تے لے پہنچیے آلیہ کو تساں چپ کر گئے وے رات ڈھلی نماز شب نماز واجبہ تاکی بات نماز پرانی چادر نال بہاری بزرگا دھیان کتھوں مشک گول گھدیے سے پانی آلی بابا سامنے ایک چشمہ پانی دا ہائی اتو مشک بھریس سامنے چورستہ ہائی اتھا بن کھڑیے لوگوں کو پانی پلے دی کھڑیے صدقہ حسین دا لوگ بابا پانی پینن اے رون دیئے ادیے تساں پیو سارے تو باندھیاں کندھیاں تے تسے کٹے وے یار تارے بچڑے جیویں ایڈا سونا رہندے پیو
بابا ہکڑی پانی پلن دی کھڑی آئی ایک گھوڑے سوار زین چھوڑیے اون جے بیٹ مارے ہاتھ کچھ دینار درہم کٹ کے ودھا کیا دا ضعیفہ گھن چا چادر گھننے چا تو چھپ کر گی جھڑک لے کیا دی ہاتھ ہٹا میں کوئی غریب ہاں میں پہاڑ دو ریکھا سونا بڑھونے جڑے نویر انہیں کور ماری کھڑا انہ دے نوکرا پتھرا دو لٹھے سونا بن گئے نے تا ماں ہے آدھیے میں پہاڑ دیکھا سونا بن ونن پیسہ دے لالا چیچ پانی نا پلے دی کھڑی دعا مانگ چالی گھرا جھیک کے شالا زندگی دراز ہو ایسا راتی سک ونن یار تو سا سونے رنے ہو جینا نال بندے نی بہنن بابا قبرہ نہ لوکھے میرے سر تے قرآن رکھا 35 سال کتنا بابا 35 سال جنگل قبر تے بیٹھی رہی حد دے وفا دی ہر کوئی آدھے غازی عباس بڑا وفادار کوئی شک نہیں المال تے وفا مک گئی بھائی سکا بھرائے نوکر سرویں دے لیکن وفا حسین نال کی تھی اس ہے پیو دا پتر آلیہ دا نوکر سڑوائیس پیو دا پترے بھرائے جیڑی قبرت بیٹھیے نہ قوم دیئے نہ وطن دیئے نہ قبیلے دیئے 35 سال قبرت کل ہی میں بسم اللہ کراؤں بابا جیڑے بزرگ بیٹھیو زندگی دی آخری جمعرات 24 محرم 95 ہجری 24 محرم 95 ہجری جمعرات دا نہیں پیشی دیگر آلیہ کول مغربین مسومہ کول دیوہ بالس نماز پڑھ کے گلن کی تھی ہنس سجاحت قبر تے رکھ کے اٹھن لگیے جامرے آلے اٹھی نہیں سکی میرے لیک سے بھائی وقت اٹھن لگیے جاری نا کو توں چا منہ کر ڈاند کٹ دین ایک انتے ہٹا والا ایک ہٹائی کن تو سن چپ کر گئے وے ایک اناپ کالے کپڑا آلا بچہ ایک اناپ کے انہوں ساٹ پرلا پرلا چٹے کپڑا آلا اناپ کے پروں بلا بگا بھائی اے نہیں وہ چٹے کپڑا آلا اے ہو یہ بڑا شیطان ہے جیوی اللہ بھام انہوں آبلا قبر تو اٹھن لگی نہیں اٹھی سکی وقت جھان پائی سجاد قبر تیرا کیا دی مسومہ مسومہ جی ڈالی ادھی نحیف تھی گیا ہن ٹر نہ سکتی اگر اگلی جمعرات لاں وہاں تر راہ نہ دیکھیں واہ اگلا اگلی جمعرات میں نامہ راہ اے قبر حلی آدھی ڈاڈی میں تے پچھلی جمعرات یا کھائی نہ آئی کھائی ہون تو ٹور نہیں سکتی بابا قبر تے جھن پہ یہاں اللہ کیا دی اچھا میں جو نامہ بیا تیرا کون ہے جڑا آوے میں بسم اللہ کراؤں تلیاں ٹیک کے اٹھی تہجد تلے آلی اکول درجات بلند ہوئن بابے ناصر شاہ دے منگوال اللہ بادشاہ سرادی بادشاہ ہوں دا ایک لفظ ہے ہوں دے درجات اگھاں بلند تھی ویسن وادائی مومنو اے جنگل اتنا ٹوریے 35 سال پہاڑ تے رستہ بن گیا بحثت کے دیب ہوا تحجت نماز واجبات تاقیبات نماز قرآن دی تلاوت بہاری مشک مونڈھٹ پا کے چٹی ڈال ہی آلے اٹھیے نہیں اٹھی سکتے 95 ہجری 5 محرم جمعہ دا دی وقت جھن پئیے وقت کوشش کی تھی اس قبر تے ہتھ رکھ کے اٹھا نہیں اٹھی سکی پہلے بیٹھی آئی پوا دی وقت والے سجے پاسے سجا تھالیا دی قبر تے رکھیا دی لگ دے دم کھٹ گئے بچ دی نا رزیلہ دا ملک جنگالے آندہ ویندہ کوئی راہگیر دفنے سی تا چاہ
لوگ تو آدھا شکوا کرے سن ماں سرے نے آئین جگلہ ٹرول کے مر گئی حال گئی علی دی دھی دی کبار آدھی اماں تائیں سدائے تھے او نہیں آئے ہکا دعا مانگ شالا ہووے سخیر میں بسم اللہ کراں شالا ہووے سخیر شالا خیر ہووے سو میں بسم اللہ کرا بابا اتھائیں حالتے انہوں ظاہر میں اللہ ہوئے سو چپ کر گئے بھی منہ چو خون اکھا چو خون زخمہ چو خون ہتھاں دیاں اگلیاں چو خون میں صدقے تھی بابا یقین کرائے سران دیا بیٹھے سران دی کول وات کھبے پاسے آ کے نال سم پئی سجات مزارتے ہیں ادھی آیا کوئی نہیں جڑے زیرک لوگ بیٹھے ہو بزرگ میں تو آپ کو عزت نصیبن نہ کتنی پاتی ہے بھائی میں ستی پئی پواندی حق لائیے حسین دی اممہ میرا سلام سر چاہ کے ادھی زندگی ہوئی میں لئی سلام ہوئی کون ہے ادھا میں ملک الموت ہوں حد اشارہ کر کے ادھیے نیڑے نامے میرے وارث نہیں آئے میں جڑا کل آکھنا ہی حق کیا میرے نزدیک نامے میں حسین اما سلیں دے جنگا لے سجاد قبر ترکی ادھی اللہ دا مقرب فرشتہ آگئے سجاد نہیں آیا تھڑا سا بھر کے ادھی ہائے اما تین سدے تے ہو نہیں آیا ایمیں سجاد ہوا وچ مولک کر کے دیئے سجاد میڈا ویلا اوکھائی بابا اے سارے محمد ان سارے علی ان سارے حسین ان سارے سجاد ان سارے باقر ان اے گجڑیاں گلہ ان توارے سالے واسطے ہیں اے پنویں دی جھولیے چوچھے دا سارے اکھاں چو خون ہیں بس میں کوشش کرے نا ایک میں وین کر گئے تو اکو لک بسم اللہ کرا حسین دے ازاد آرہا ہوں ان تڑپائے میرا چوتھا امام جیویں پکھی کو گد لگ دے جیڑے میں سچ رون دے ران دے ہو سجات ہوا وچ محلق کر گیا دے ڈاڈی کائیں آکھائی تو بے وارے سے محمد باکر ڈاڈی چم گیا دے بابا کائیں دینا لکلہ پہ کریں دے ہو غریب آدھے محمد باکر جھکا تھی پنوہ امام جھکا تھے سجیبان پوتر دے گھلیت پئی رت ود گئی آدھے ون شام دے بہروں ڈاڑی فضات گئی بدلی موت دچھائے میری پاک داوار سے جلدی ون متاؤں دا دل بہر سے جلدی وان مچا ہوندہ دل شریفہ کو ساڑے پالان والی یارے نے سوڑے رو دے ہو نہیں بھل دے وقت شریفہ کو ساڑے پالان والی ہے ہاں
قیامت نال میرا پنجواں امام دمشق دے باہر جاگیر جعفر وچ پہنچن ہاتھ پیر سدن ستی ہوئی پاس نالا بیٹھ دادی میرا سلام جامرے والے کچھ بندے بھول کے پڑھ دین جو سجاتا نس اگر بھولن والی ہویاں حسین مار نہ سدیا چلنا کس دادی سلام جیویں ستی پئی آئی تڑپ کے اٹھیے آدھی بسم اللہ تھی باکریں ڈسا دہڑی کی پہلا میں بسم اللہ کرا پتر کو جھولی سمائے سلاڑی چمیے سجاد قبر تے رکھیا دیے بہرا آدے اکبر دیا شکلان دین لئی جھولی سمائے محمد باقر جی ڈاڈی توں آیا ہے بابا کیوں نہیں بھی آئے جڑے سمجھ گئے ہو کوشش کی تھی اس نڈ ساوا کے صدمے بہو ڈٹھی ودی گل چ بائی با گیا دے ڈاڈی بابے دی مجبوری آئی لاندی مس چمکیا دی میرے ریک محمد باقر تیرے نانے کو میں چاہے تیرے دادے کو میں چاہے تیرے بابے کو میں کھڑائے تیری اماں کو میں کھڑائے تیرے بابے نال مہارا میں چھکوائیں دربار اچ نیوار میلے دی رہیاں بازار اچ پتھر نال ڈھلے دی رہیاں شالا تساں وسدے رہو میرا سونا بچڑا ڈاڈی کو ڈسا تیرے بابے دی کیڑی مجبوری آئی ہتھاں دے بوسا لے کے ڈاڈی میرے بابے کو مسلمان زہر دے چھوڑا تلیاں ڈیگ اٹھی آدھی صدقے تھی وہاں اجا زہر جو گئی بچہ ودا کیا بات ہے بھائی تمہاری محمد باقر جی لکھ دفعہ کہاں میں صدقے تھی وہاں جا زہر جو گئی بچہ ودائی محمد باقر زمانے دی حجتیں میری زندگی دے نہیں ودھاؤ اللہ کول میری زندگی ودھوا اجاز امامت نال میں کو مدینے گھر جل میرا بازاراں دا سگدی بچڑا ہے آدیا میں دے دیا میرے بچڑے گزار جو بل شالا تساں وسو یار ہر چمکیا دے لالی اللہ کوئی میں منظور ہے ڈاڈی سیدہ تک گھنڑا گئے یار نصیب دیکھ رو نہیں مقدر دیکھ محمد دے باقر دی جھولی اللہ کو دم دیتے چپ کر گئے پتراں دی جاگیر چوں کفل آیا اسی پلنگ آیا اسی حسین دی جو ماں آئی مقدر دیکھ محمد باقر بیٹھے رونے لالی مدینے مہیوں میں آ بچڑے اونیا آدھے میں جناب فضا دے چار پتر جنہاں کو لوگ رسائے دمشق دے بہر کچی جائیں قبر جتھے تواری ماں رہندی ہے چار سو ریا دا بندہ لا کے ماں ودے گلیں جنگالے چھوٹے بھرا ڈٹھے ایک میت ایک رون والے حکل مار کے دے داؤد اماں دی وصیت یاد کر ماں کھائی جنگل وچ کوئی غریب میت دکھے اوندا جنازہ ضرور پڑے
هذا داودي يوري يا غريب جنازة ما نيرتا هيك ميتا هيك روان على بابا غوري ولايني زينة شورياني مسافر سلام ميلا سلام گلا سنے تے وتروویں داؤدا دے مسافر کون مر گئی ائی غریبا دے ڈاڈی ائی چپ کر گئے وے داؤدا دے کہندا انتظار ائی غریبا دے تہاڈا میں تو کو جنگل دے دامن وچ ڈٹھا اے تے میں غریب ہاں میری ڈاڈی مر گئی اے میرے نال ڈاڈی دا جنازہ پڑھواؤ آدھے مسافر جلدی کار لاڑی دا جنازہ پڑھ اسا سفر کرنا ہے جڑے بزرگ بیٹھے ہو اے جنازہ ہے اے محمد باقرن پہلی صف چار پترن پچھو صفہ لگی ہو ان حکمی میں ہے پیش نماز مالک کے متام تو اجازت گھننے لیکن عام پیش نماز واسطے امام واسطے نہیں امام تیرے میرے ورثہ تو تیرے میرے تے زیادہ حق رکھ دے لیکن جسنا مقصود آئی منہ پھیر کے دے دو اجازت ہے میں جنازہ پڑھاواں دو سب چھوڑیے ہچم کیا دے تو کون ہے کہندا میت ہے اگر مار گیا دا سنیار میں محمد باقرا تیری ماں مر گئی ہے چلو ایک وین میں بھی یہ کر رہے ہیں ٹائم اتنا ہے آدھے بسم اللہ جلازہ پڑھو جلازہ پڑھائے داؤد ہاتھ بدنا کا عرصہ تھی گیا ساما نہیں ڈٹھی اگر مہربانی فرماؤ سما دا منہ دے دے عزت والے لوگ بیٹھے ہو محمد باقر دے داؤد ریا کو آک پرے ہٹ ونے نے کو حسین اما سلے لا مرضی والے ای ذکر تے رونے کرو اللہ گواہ ہے بابا ریا ہٹ گئے جنازہ کفن دے بند کھولے نے اس پیشانی جم گیا دے ڈاڈی جی آکھی ڈاڈی بچڑے بلن ہیلی بھائی ودا کیا دی بسم اللہ میرا حسن حسین محمد حنفی ہے یا میرا غازی ہے پاس نالو آواز اما میں سلمان آئے کھڑے حکر مار کیا دی ہاتھ منو میرے پتروں ڈاہمی دی دیگر کو جڈا دائی لوگو میں غریب میری بھیڑی لا ہاتھ ودنے مولا سکو اما منا دیو ڈاڈی مہربانی کرو بچڑے ملن ہیلی داؤد قد بین تے ہاتھ لین مولا عرصہ ساری زندگی تارے کول گزاری ہے شریکاں لے آئیں اجازت لو اسا ماں دا جنازہ وطن تے لیندے عزت والے لوگا محمد باقرا دے پوچھ لینا شاید تس میری گل نہیں سمجھی داؤدا دے مولا کہندے کول غریبا دے قبر علی کو داؤدا دے کچی قبر کہندی ہے باقرا دے دیکھے نہیں علی دی دھی دی قبر رول کے مر گئی ہے رزیلا دا ملک چل تھوڑے بچڑے جی محمد باقر قبر نال ڈاڈی جی محمد باقر
لالی فضا دے پتران ماد جنازہ وطن نینن اجازت ہے جڑے روندے راندے او حل گئی مزار آدی محمد باقر ونجان لے جنا دے وارے سونے لمیت وطن دے ویلے لے بی بی آدی او میرا اکبر ہوئے او میرا غالی ہوئے میرا جنازہ ای مدینے گھیل وے حق بے ہو فرمیدن بسم اللہ چاؤ چار پترین چار پاوے بونت رکھیں بابا دو قدم چہنے محمد باقر دے دو سجا پاوا میں کڑے آدھے مولا اسا پترین اسا جیسو آدھے مائی پترین دو تک پتہ نہیں دے سارے تے ڈھیر سانے لے بہن جنازے سارے نال چوائی ودیے مرضی آلے بھائی ہی سارے نال ڈھیر جنازے چوائے جیڑے شام دے دوارو بس آخری لفظ بابا دم لیتنے سالی اکول دفن مسافر آلے قبرستان بابا ملک ایران جائیں سیدہ نال ہکری گزارے اوندہ ہی سونا روزہ بڑھایا بی بی فضا دا جا کچھا روزے شام گئے علماء طلباء کل پچھے وجہ کے انہاں آکھے بڑا ون نہیں دین دی ملک ایران بڑا ون لگے خواب اچ ملی آدھی نہ بڑا جیدی میں قریض ہوں دی قبر دھوپ دے بسم اللہ کر آخری لاؤ بابا اتھا ٹوریے دفن اتھائیں کچھو وجہ کے ایو راہ ویندائی حبشہ جائیں لے تھاؤں گزرین مہنڈا تمیت لہن لگ دعود آدھے مولا تو جان تہلی ڈالی جانے آدھے دعود وطن تنائن دادھے اللہ دنا جڑسا بھکی جات قبر کہن دیئے غریب آدھے میری پھپھیے آدھے وین